السلام علیکم میرے دوستو، بھراوو تے ول دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ تے میرا نام محمد عاصم بھٹی، تساں ݙیہدے پئے وے ڈھگا ولاگر چینل اپݨا۔ ہݨ سویرے سویرے میں ٻالاں کوں سکول پہنچا کے تے نکلیاں شجاع آباد۔ اے دیسی گھیو، اے دیسی گھیو ہے۔ اے سائیں میں ہݨ اتھوں کالی پل توں چاتے می تے مطلب کیتے می، متاں کوئی چوری چاتی ویندے۔ ہݨ سائیں واپس ویندا پیاں، ول ایکوں گھر چھوڑ کے تے ول میں اپݨے کھوہ تے نکل ویساں۔ تے باقی سب خیر ہووے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میرا اے چینل تساں سبسکرائب کریسو تے بیل آئیکن تے ضرور کلک کر لیسو۔ ہݨ سائیں اساں شجاع آباد مین شہر دے چوک وچ آ ڳئے ہیں۔ تے تہاکوں ݙکھینا سائیں اپݨا سوہݨا شہر، سوہݨا شہر شجاع آباد۔ ہائے قمیض تیݙی کالی، سوہݨے پھلاں والی۔ اے سائیں ساݙے شہر شجاع آباد دا مین چوک ہے۔ اے سائیں مشہور ہے اللہ والی چوک، اے سائیں تھانہ ہے۔ اے میݙے بھرا ٻدھے ٻیٹھے ہن۔ اوئے آؤ سائیں کاکا وݙا، سݨا بھائی کاکا عامر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ کاوڑے کیوں کھڑے وے؟ جی ہے جی، صدقے، صدقے۔ ٻیا سائیں، سب خیر ہے؟ عامر بھرا ہے، میں کوئی بندہ کھڑے دیا، اے تاں میرا بھرا ہے۔ کاکا ناصر کݙے ڳئے؟ ہیں؟ ٻیا سائیں، پہلے میرا چینل سبسکرائب کرے، چل جلدی۔ ہیں، عاصم بھٹی، ڈھگا ولاگر ناں the channel ہے، میں ولاگ بݨیندا وداں۔ اے اڄ والا ایپیسوڈ ہے، توں ہی آیا ٻیٹھا ہوسیں۔ او لکھ دی لعنت ہے سوئے۔ اچھا، اللہ توں نہ کر، چل۔ چل، چل، چل۔ ہاٹ سپاٹ ہی کوں اساں ݙیوں، ݙاند دے ناساں والے کوں۔ میڈیکل سٹور چلیندا ٻیٹھے۔ ادھی عوام کوں تاں لٹیندے ہی تاں ٻہہ کے مین چوک وچ۔ ہاٹ سپاٹ ہی کوں اساں ݙیوں، ݙاند دے ناساں والا۔ ہݨ وات وانگوں ݙاچی پٹی ٻیٹھے۔ نہ ݙیویں، اپݨا پیکج لیسی تے ول۔ فارغ نہ ہووے تاں۔ موبائل او اور تیݙے میں ویندا پیا راجہ رام پٹڑی تے رکھی آساں۔ اے تاں شیخاں دا پیو ہے۔ چلو سائیں، اے میرے دوست ہن، اے میرے دوست ہن، بھرا ہن۔ اے سارا چوک آپ کوں ڄاݨ، سارے کوں ڄاݨدے، ہک ٻئے کوں ڄاݨدے۔ ساݙے علاقے دی ایہا موج ہے کہ مطلب وݙے شہر والا رولا کائے نہیں، تاں سانجھی دیوار والا وات وانگوں ݙاچی پٹی ٻیٹھا ہوندے۔ اے تاں سارے ہک ٻئے کوں ڄاݨدن۔ کیویں سائیں؟ کیویں مخلص تے خالص پیار ہوندن۔ تے روز ہک ٻئے کوں منہ ݙکھیندے، ول اکھ کھڑدے ہیں ہک ٻئے کنے۔ ہیں؟ ہاں، ہݨ ݙس، کیا آہدا پیاں میں؟ میرا استاد آسی ٹویل تے نہاوݨا ہے۔ اچھا۔ اوندی خدمت کرے ہیں۔ بکرا شکرا کٹوا کے رکھے سوہݨا۔ میں بادشاہ بکرا کیا، میں کھوتے کوں آ رکھاں ہے، بکرا تاں توں آ پئے۔ کھوتا کچا ہوندا ہے، بکرے کوئی پکا ہوندا ہے۔ ذرا لاہور کیا نہیں آیا ویندا ہوندا؟ ہیں؟ لاہور ڳئے دا، مٹن بریانی کھا ہے دا۔ حالی اساں لاہور نہیں ڳیا، اساں ڄمے نہیں۔ اساں شجاع آباد ٻاہروں نہیں ڳیا اڄ تک۔ بہت اچھے بھائی۔ آؤ سائیں، حالی ڄمیا کیا نہیں، سٹور تے آیا کھڑے۔ ݙاچی والا سائیں دی۔ اس کی شادی کروا دو، مہربانی کرو، اس کی شادی کروا دو۔ 35 سال اس کی عمر ہو گئی ہے۔ اے پہلے چوک وچ ٻہہ کے ڳاݨا آ کے، ابا سائیں میݙی شادی کر، ونڄاں نہ میں کنوارا مر۔ والدہ دے بارے سوچے نے۔ زبان پہ ایک ایسا بندہ بھی ہے، اگر کوئی بوتل جوس وغیرہ پی کے پھینک دیتا ہے بوتل، ہاں۔ جوس کسی نے پی لیا اور برتن برتن خالی پھینک دیا، خالی بوتل، تو لوگ اٹھا لیتے ہیں، بعد میں پی رہے ہیں۔ بھائی ناصر ہے۔ کوئی نہ بھرا ناصر ہے۔ اندر پی رہے ہیں۔ آہو ݙے، او پی، او ڳیا ٻیٹھے، او پیندا ٻیٹھے، اوٹے، اوٹے، اوٹے۔ کسی نے پھینک دی تھی، انہوں نے اٹھا لی، اب پی رہے ہیں۔ اے لنگھدے ٻالاں دے ہتھوں میں کھا سڳن۔ پاݨی دا پلا۔ اے پاݨی ہے؟ ٹھنڈا پاݨی۔ میں کہ، اچھا، پاݨی بھر، میں خوش تھی ڳیا، بوسٹر چا، لکھ دی لعنت ہے۔ میں نے کیا کہا تھا بھٹی صاحب، کوئی بوتل پی کے بندہ اے نا ٹھنڈا پاݨی ماروں، اے اڳے ڳلے دی دوائی گھندا کھڑا میں۔ ہاں۔ بھٹی بھائی، میں نے کیا کہا تھا آپ کو؟ جی۔ مطلب بوتل وغیرہ، پانی وغیرہ جو پیتے ہیں، وہ پھینک دیتے ہیں خالی بوتلیں۔ ہاں۔ پانی بھر کے لوگوں کو پلاتے ہیں۔ اس طرح آپ نے لے آیا۔ ثبوت بھی آپ کے پاس آ گیا، دیکھ لو۔ اب تو مانتے ہو نا؟ کئی ٻال کنے کھاسا ہے۔ اب تو مانتے ہو نا؟ بابا، ڳالھ پتہ کیا ہے؟ استاد ہے ایہو۔ انہاں بکرا لازمی کٹوا ݙے بھٹی۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے بھائی؟ سٹرابری کیویں ہے؟ کلو کیا ریٹ ہے؟ اچھا، تے خربوزہ؟ 180۔ شہباز شریف ہے، آ کتھوں لکھیا پیا میں؟ چلو، ݙیو آئے صاف ستھری میکوں۔ جی دوستو، اے ہݨ میں آ ڳیا شجاع آباد لکڑ منڈی۔ ناں ایندا لکڑ منڈی ہے، تے اتھاں ہک ہی لکڑ وکو کائنی، سارے سکوٹر وکو کھڑن۔ اے ݙیکھو، پتہ کیا ایندا ناں لکڑ منڈی رکھ ݙتے۔ تے ہݨ سائیں اپݨے گھر دو ویندا پیاں میں۔ ہݨ باقی سودے وغیرہ گھن گھدم، فروٹ گھن گھدم، دیسی گھیو گھن گھدم ہی۔ ہݨ صرف گوشت گھنݨا ہے ککڑ دا۔ تے ککڑ دا گوشت۔ السلام علیکم۔ کݙے ڳئے جوان؟ اے ہٹی تے ٻہہ ڳیا کر وا چاچا۔ کیا ہے؟ السلام علیکم۔ تے بھائی جان، تہاݙی ویڈیو بݨدی پئی ہے۔ گھر تاں کوئی ݙیہدا نہیں، اساں تہاݙی ویڈیو بݨیندا ودے ہیں۔ اللہ دے بندے۔ کیا بھا ہے؟ میں بھا پچھے۔ کیا بھا ہے؟ 600؟ او دھاڑ او، میں کیا تے ٹھیک ہو؟ اے تاں 600 ہی۔ جی ماڈے یار، جی ماڈے۔ چلو ݙے۔ کلو ݙے۔ ٻالی بھا کھڑے ہوئے ہیں۔ ٻے ݙیو شہبازے کوں ووٹ۔ ہݨ سکون ہے۔ تے لالا میݙا چینل سبسکرائب لازمی کریں، جیڑھا ݙسے می۔ عاصم بھٹی، عاصم بھٹی عرف ڈھگا ولاگر۔ اوݙے او استاد سکوٹر تلے آئے پئے، استاد ہی ݙے ڳئے۔ جی دوستو، میں ہݨ آ ڳیا اتھاں کنے اپݨے دیرے دے، اپݨے کھوہ دے۔ ہݨ اتھاں کنے اساں اے ݙٹھے وے گلاب، ماشاءاللہ کیویں کھلیا کھڑے۔ باقی پاݨی لائی کھڑے ہیں ایکوں، اپݨے باغ کوں۔ ٹیوب ویل چلدا پئے۔ اڄ دھپ ٻہوں گھٹ ہے، اے ساݙا ٹیوب ویل سولر دے۔ تے دھپ گھٹ ہے، لیکن ول وی ہمت ٻدھی کھڑے۔ تے الحمدللہ ݙٹھے وے۔ اے ݙیکھو جی، بہرحال کجھ نہ کجھ چلدا پئے، اپݨی آبادی پلائی کھڑے، الحمدللہ۔ دوستو، تساں میݙا اڄ دا وی لاگ ݙٹھے، بس میݙی گزارش ہے کہ ایکوں سبسکرائب کریسو، بیل آئیکن تے ضرور کلک کریسو۔ تہاݙا بھرا، تہاݙا سڄݨ محمد عاصم بھٹی تہاݙیاں دعاواں دا، تہاݙے تعاون دا طلبگار ہے۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تساں سارے وسدے رہو، میݙے سارے بھرا آئی وے۔ السلام علیکم۔